دردن جو دريا. سلطانه، مان توکي گرفتار ڪرڻ آيو آهيان. گرفتار؟ پر ڪهڙي ڏوهه ۾؟ سانوڻ توهان جي مٿان ڪيس داخل ڪيو آهي. سانوڻ کي اسان ڇا ڪيو آهي؟ توهان سانوڻ سان وڙهيا آهيو. سانوڻ ڪوڙ ٿو هڻي. سلطانه، ڪجهه به هجي، توهان جي مٿان ڪيس داخل ٿيل آهي ۽ توهان کي اسان سان گڏ هلڻو پوندو. صوبيدار صاحب، ٻه منٽ، مان گهرئون ٿي اچان. نه سلطانه، اها اسان غلطي هاڻي نه ڪنداسين. اڳيان ٿي هل، اسان کي زبردستي ڪرڻ تي مجبور نه ڪر. ڇا توهان جو ايترو به اعتبار ناهي؟ سلطانه، اڳيان ٿي هل، توکي اتي هلي ٻڌايون ٿا. چاچا سوڻ السلام عليڪم. وعليڪم السلام. چاچا سوڻ خوش ته آهيو نه بابا. ڀلا ڏيو ته خبر، حال احوال ڪونه وٺندو ڇا؟ ڳالهه ڪيو ڀاء. حوال خير جا، اسان کي جاڙي موڪليو آ. جاڙي موڪليو اٿو؟ چاچا، هي اڳ ۾ به هتي ٿاڦ ڪري ويا ها. راهب ٻڌايو، ٻڌايو ته هن وقت توهان کي جاڙي ڪهڙي ڪم لاء موڪليو آهي؟ اصل ۾ جاڙو آهي نه، هو شادي ڪرڻ ٿو چاهي. چئي پيو ته جي نذيران جو سڱ ڏيو ها ته. ها ها راهب، ڇو نه، کوڙ سڱ، کوڙ سڱ جاڙي لاء. پر يار ڳالهيون ٿينديون، ڪي ويهنداسين، ڳالهائينداسين. يار مان ڪونه چيو آهي ته ڪم ٿي ويندو. ها صاحب. ها جي دما دم مست قلندر. ادا هنن سان اهڙو ته ڪم ڪيو جو ٻيهر ٿاڦ ڪرڻ لاء هتي نه اچن. هي ائين ڪونه سڌرندا. ابا ابا توبه ڪئي رضا جي ڪئي جاڙو ته ڇا پر اسان به شادي ڪونه ڪنداسين ڪوارا مري وينداسين. ادا جڏهن اسان ٻڌجي ويندا هياسين ته ادا هن هن کي چئي اسان کي ڇڏائي وٺندو هيو. هاڻي ٻڌاء ٻڌاء ته اسان ڪنهن کي چئون؟ ادا ٻڌرايو ئي رئيس آ. هن کي ته ڪجهه ڪونه ٿا چئي سگهون. باقي ڪو اهڙو ماڻهو هٿ ڪيون جيڪو سڌو صوبيدار سان پئسن جو ڳالهائي. ادا مان ته چوان ٿو ته شهر هلي ڪنهن سٺي وڪيل سان ڳالهائي وٺون. ادا جيڪڏهن ادي کي ڪورٽ ۾ پيش ئي ڪونه ٿا ڪن، هن کي لڪائي ٿا ڇڏين ته پوء وڪيل ڇا ڪندو؟ ڪنهن ٽئين وچ واري ماڻهو کي ڏسون ٿا. صوبيدار کي پئسا ٿا باسيون، پاڻهي ادي مان هٿ ڪڍندو. ڪنهن کي چئون ادا؟ ته ادا وڏي کي ڇڏائي وٺو. ادا ملهار، شهر نڪري ٿا هلون، ڪنهن نه ڪنهن دوست سان ملون ٿا. ڪانئر سڌا وڙهي ڪونه ٿا سگهن. هاڻي اسان کي پوليس جي ڪيسن ۾ ٿا ڦاسائين. ادا، ادي جي اچڻ کان پهريان مان ته چوان ٿو هن سانوڻ کي سٽڪو ڏيون. سانوڻ جو هن ڪم ۾ ڪو به هٿ ناهي. هن ڪم ۾ اصل رئيس اڪبر خان جو هٿ آهي. مان ته چوان ٿو ته اڪبر خان جي ڪنهن ماڻهو کي کڻي هن کي اهڙو سٽڪو ڏيون. لڳي ٿو هاڻي چري ٿي ويندي. ائين ئي اکيون ڦاڙي ڏسي ايندي کائي ويندينء ڇا؟ الله هو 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 الله هو. هاڻي سڄي گيبات ڀڄي وئي. ويچارن جي جان ڇڏ. الله هو الله هو الله هو الله هو الله هو الله هو الله الله هو. ٿورو سوچ چاچي، تون جي هوندي ڪو غيبات ايندي هتي؟ وڏي غيبات ته تون ئي آهين. الله هو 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 الله مهر کي اچان پوء توکي ڏسان ٿي. مان. جيڏي مهل به ٿي پڙهڻ شروع ڪريان، وچ ۾ ڳالهائي منهنجو وظيفو ٽوڙڻ ٿي چاهين، ڇو؟ مان تنهنجا وظيفا ٽوڙڻ ڪونه ٿي چاهيان، پر مان توکي حقيقت کان آگاهه ڪرڻ ٿي چاهيان. مان توکي ٻڌائڻ ٿي چاهيان، ناني سياڻي توکي مڙئي چريو ٿي ڪري. اهو تون مون کي سمجهائيندينء ته ڪير منهنجو سڄڻ آ، ڪير منهنجو دشمن آ؟ ٻڌاء، ڪير ٿو بيوقوف بڻائي؟ چڱو هاڻي مون کي تون ئي ٻڌاء ته مون کي ڪير پيو بيوقوف بڻائي؟ مان سڄي حقيقت کي سمجهان ٿي ته هتي ڪير منهنجو سڄڻ آ، ڪير منهنجو دشمن آ. ۽ اهو به سمجهان ٿي ته ڪير مون کي مارائڻ ٿو چاهي. انهيء ڪري چوانء ٿي اڳتي منهنجي اڳيان سياڻي نه ٿيجان، نه ته هي هٿ پير ٻڌي ڪمري ۾ نه بند ڪري ڇڏيئين. جنهن ڳالهه جو خوف هيو نه اهو ئي ٿيو. اڇي ڏاڙهيء ۾ پنهنجي ئي ته بي عزتي ڪرايائين. هاڻ ٻڌاء اسان جي به ڪهڙي عزت رهي؟ سڄي ڳوٺ ۾ اها ڳالهه هلندي ته مٺل جي پيء کي گهر ويٺي وريام وارا پادر هڻي ويا. بابا صحيح ڳالهه ٻڌايانء. هي ڏس مون کي نور ڀٽاري جو قسم آ ته اهو منهنجو ڪم ناهي بابا. اهو سڄو جيڪو ڪم ڪرايو آ نه اهو هن ڌوتيء ڪرايو آ. جو مون کي اڄ سنهي بوهه مان ڪڍرايو اٿئي. پنهنجي قيامت ڪاري ڪيائين، منهنجو ڪهڙو آڱوٺو ڪڍيائين. شادي تون ٿو ڪرين، نياپا تون ٿو موڪلين ها، باقي ڪم منهنجو آهي، ڇو اچي بتال ٿيو آهين؟ بابا تون قسم کڻي ٻڌاء، ڇا تو نذيرا ڏي شاديء جو نياپو ناهي موڪليو؟ بابا، بابا جيڪڏهن مون کان صحيح ڳالهه پڇين نه ته هي نياپا سياپا به موڪليندو هوس. اهي سرخيون، اهي ٻيون نشانيون، اهي منڊڙيون به وٺي رکيون هئم، پر هي جيڪو اڄ ڪم ڪيو آهي نه، اهو ڪنهن ٻئي ماڻهوء جو ڪم آهي بابا. جيڪڏهن تون اهو ڪم نه ڪرين ها نه ته اڄ هي ڏينهن ڪونه اچن ها. بابا مون ته کڻي پنهنجو هي اڇو منهن ڪيو، پر هاڻ تون مون کي جو هت ويٺو ٿو دٻائين، ويٺو ٿو مون کي گهٽ وڌ ڳالهائين، انهيء جي جڳهه تي تون انهيء وريام جي ڳچيء ۾ نه ٿو هٿ وڃي وجهين. هو ايترو ٺاهوڪو ته ڪونهي نه يا اهڙو معتبر ٿي ويو آهي جو ماڻهن کي گهر ويٺي پادر هڻي وڃي. غلطي به اسان جي ۽ جهيڙو به وڃي اسان ڪيون هنن سان. واهه بابا واهه پوء ڇا هن ڳوٺ ۾ اسان کي ماڻهو رهڻ ڏيندا؟ هاڻي مون کي ته پوري پوري ڏهانا پڪ ٿي وئي بلڪه سورانا پڪ ٿي وئي ته بابا تون ڪجهه به ڪونه ڪندين تو ۾ ڪو دم ئي ڪونهي. هاڻي جيڪڏهن ڪرڻو آهي نه بس مون کي ئي ڪرڻو آهي. ڏسجانء ته مان انهن جو ڪيئن ٿو ڪيان ڊينگو ئي ڍيري. ٻڌاء ڇا ڪندين تون؟ ڇا وري ڇا ڪندس؟ معنيٰ تون مون کي چئلينج ٿو ڪرين ها؟ چئلينج! جاڙي خان کي چئلينج! مان هاڻي روز روز انهي رن نظيران ڏانهن نياپا به موڪليندس ۽ سرخيون ۽ نشانيون، پاکڙيون ۽ سڀ موڪليندوسانس، تون پنهنجي اکين سان ڏسندين. پٽ، تون هن موئي کڳي سان ڪونه پڄندين. هن کي ٽنگون ڀڃرائڻ جو شوق آ. تون هن مان هٿ ڪڍ ته ڀلي وريام وارا هن جا عضوا ڀڃي ڀڃي هن کي کٽ ڀيڙو ڪنس. ٻيهر منهنجي مٿان ڪو هٿ کنيائون يا مون سان ڪا هٿ چراند ڪيائون نه، ڪورٽ سڳوريون کليون پيون اٿئي. اهڙا مٿو دهشتگردي وارا قلم ٺوڪرائيندوسان، ضامن ئي ڪونه ٿيندن، هائي ڪورٽ به ضامن ڪونه کڻندن. بابا تون ڳالهه سمجهين ڇو نٿو؟ تنهنجي ان ڪيس ۾ هنن کي ڪا ڦاهي ڪونه اچي ويندي. ڪجهه ڪونه ٿيندن. ٻه ٽي ڏينهن جيل ۾ رهي وري واپس اچي ويندئي ۽ اچي تنهنجي کل پٺيء تان لاهيندا. بابا هاڻي جيڪو ٿيو ان کي وساري ڇڏ ۽ ها اڳتي پنهنجا پير سنڀال. يار وڏي ڳالهه ٿي وئي ٻيو مان ته سمجهان ٿو ته ڪا قيامت اچڻ واري آهي الائي ڇا جو جاڙو گهر ۾ ويٺو آهي ۽ جاڙي خان کي گهر ويٺي اهي ڇورا ڇچورا پادر هڻي وڃن وڏي ڳالهه ٿي وئي. بابا بس بس تنگ ٿي ويو تون انهن ٻنهي ڇورن جي وچ ۾ نه اچجانء مان ڏسجانء ته ڪيئن ٿو انهن ٻنهي ڇورن جو اچي ڇورن جو ڊينگو ڍيري ڪيان مان انهن کان پنهنجي بيعزتيء جو پلاند ضرور وٺندس تيستائين مان سڪون سان ڪونه ويهندس. اڪبر خان، اڃا گهڻا ڏينهن مون کي تون قيد ۾ رکندين؟ لکي ڏي مون کي ڙي. لکي ڏي ته تون ٻي شادي نه ڪندين. مان توکي اڄ ئي آزاد ٿو ڪري ڇڏيان. لکي ڏي بس. اها تنهنجي ڀل آ ته مان ٻي شادي نه ڪندس. مان شادي ضرور ڪندس پر ان کان پهريان تو واري ڌيء کي طلاق ڏيندس. پوء تنهنجي آزادي محال آهي. غلام تون سڙندو رهندين قيد خاني ۾ سڄي ڄمار. ڪيترو وقت، ڪيترو وقت تون مون کي هن قيد ۾ رکندين اڪبر خان؟ جيسيتائين تنهنجو ضد ختم نٿو ٿئي غلام، تيسيتائين تون قيد خاني ۾ سڙندو رهندين. هاڻي اهو ضد ڪڏهن به ختم نه ٿيندو، ڪڏهن به نه. ته پوء تنهنجي قبر ان قيد خاني ۾ ٺهندي. ان قيد خاني ۾ تنهنجي قبر ٺهندي غلام، تنهنجي قبر. مون مٿان ڪو فرق ئي نه پوندو. جواني ۾ تواري ڌيء بيواهه ٿي ويندي. هوڏانهن وٺي وڃيس ۽ وڃي بند ڪريس قيد خاني ۾. هن جي دماغ ۾ اڃا تائين مڳي آ. وٺي وڃيس. اڙي هل، بادشاهه ٿو ٽڙي. سانوڻ، جيڪڏهن سلطان کي هاف فرائي ڪيون ته گهڻا ڏيندي؟ هاف فرائي ڇو صوبيدار صاحب، فل فرائي، فل فرائي جي ڳالهه ڪر. سانوڻ، تنهنجي ايتري اوقات ناهي جو تون سلطان کي فل فرائي ڪرائين. اها ته توکي جلدي خبر پئجي ويندي سلطان. جبار صاحب، هن جي فل فرائي جا گهڻا وٺندو؟ هن ڪو به اهڙو ڏوهه ناهي ڪيو جو هن کي فل فرائي ڪيون. هن کي جيڪڏهن فل فرائي ڪيوسين نه ته اسان جي لاء مسئلو ٿي ويندو. ها پر جيڪڏهن 5 لک ملن ته هاف فرائي ڪري سگهون ٿا. ٺيڪ آ، توهان کي پئسا ملي ويندا. سانوڻ، پهريون پئسن جو بندوبست ڪري اچ، پوء هن کي هاف فرائي ڪنداسين. سڀاڻي تائين توهان کي پئسا ملي ويندا، توهان بي فڪر رهو. ته پوء وڃ، وڃي پئسن جو بندوبست ڪر. اڳتي ڪم اسان جو آهي. ٺيڪ آ صاحب. صوبيدار سٺو انهي ۾ اٿئي ته تون مون کي هاف فرائي نه ڪر. جيڪڏهن مان ٻاهر نڪتس ته تنهنجي فل فرائي مان ڪندس. انهي ڪري سٺو تنهنجي لاء ائين آ ته تون مون کي فل فرائي ڪري ڇڏ. سوچون ٿا تنهنجي باري ۾ ته توکي ڇا ڪرڻو آهي. اي ابا! ظالمن ڏاڍا ڍڪ ڪيا آهن. مار ڪا خدا جي ڪوئي نه. دل ۾ رحم به ڪونه پيو اچي ڪنهن غريب معصوم کي ائين ماربو آ. توهان کي ته سائين نياپي کڻي وڃڻ جو وڏو لاچار هو. ادا ڪلهل، گهڻو ڪجهه نه ٿي، هت به ايندا تنهنجي ۽ اديء جي پٽيء تان گل لاهڻ جي لاء. ڇورا، مون ڪهڙو ڏوهه ڪيو اٿو مان جو مون کي ڪٽڻ ايندا؟ جڙيو تون انهن کي ٻڌايو آ نه ته اسان کي ناني ساڻي ۽ بابا ڪوڙل خان موڪليو آ. ڇا؟ اڙي نڀاڳا جڙيا، اها وڃي بڪواس ڪري آئين اتي. ها ادي، رڳو اسان جيڪڏهن پادر کائون ها نه ته ادو ڪوڙو اسان تي کليون ڪري ها. هاڻي سڀ گڏجي پادر کائو ته هڪ جهڙا ٿيون نه. ڀلا ٻڌو، پوء وريام وارا ڇا پيا چون؟ هينئر ايندا يا سڀاڻي؟ ٽالهي جو وڻ آهي نه، ان مان چنبڪ پٽن پيا ۽ چون پيا هي ڪوڙل جي پٺي تي واهه جي لڳندا. جي ڄاڻ هتي پهتب. سياڻي، سر بچائڻ سنت آ. مان ته وڃان ٿو اندر ڪمري ۾ وڃي ٿو اندران در ڏيان. ويهه هتي ويهه پوء. نه نه مون کي خوف ٿو ٿئي سياڻي، مان وڃان ٿو. هو نٿا اچن ويهه هتي. ڪونه ٿا تنهنجو سر کڻن. واهه جو تو گند ڪيو آ، مون ته اهو سوچيو به ڪونه هو ته تون ايترو گند ڪندين. يار ڪهڙو گند ڪيو آ مون؟ ها ڇا ڪيو آ مون؟ ڀلا مون کي ايترو ٻڌاء ته پنهنجي ڀيڻ کي ڇا سڄي عمر گهر ۾ ويهاريو ويٺو هوندين؟ يار خود نه ڏس پاڻ ۾ ويٺا آهيون. هن ويچاريء جي اڃا عمر ڇا آهي؟ اهي سانوڻ وارا ۽ وريام وارا ته چاهين ٿا ته اها نذيران سڄي عمر ويٺي اسان جي خدمت ڪري. پر يار خود نه، خود نه ٻيلي اکيون کول. اکيون کول ڇو ٿو ويٺو پنهنجي ڀيڻ جي زندگي خراب ڪرين. ادي جي شادي ڪونه ڪرائينداسين، ٻيهر مون سان اهڙي ڳالهه نه ڪجانء. يار شريعت اجازت ڏئي ٿي، بلڪل اختيار نامو لکيل آ. ڇا بيوه سڄي زندگي ائين ويٺي هجي ۽ شادي نه ڪري؟ جيڪڏهن هن جو ارادو آ شادي ڪرڻ تي ته پوء يار هن جي توهان شادي ڪرايو ڇو نه ٿا؟ توهان ڇو هن ويچاريء جي زندگيء جو ڍينگو ڍيري ڪرڻ جي پٺيان پيا آهيو؟ يار توهان ڀلي مون کي سڱ نه ڏيو پر گهٽ ۾ گهٽ هن جي شادي ڪنهن ٻئي هنڌ ته ڪرائي ڇڏيو نه. باقي هن کي گهر ۾ ويهاري هن جي زندگي برباد نه ڪيو. ٺيڪ آ جاڙا خان، مان اديء کان پڇندس. ته انهيء جو رايو ڇا آهي؟ يار انهيء ۾ ڪو به عيب ڏوهه ڪونهي. هاڻي هڪڙي ويچاري بيواهه عورت ڪيترو زندگي گذاري سگهندي ٻڌاء؟ ان ڪري چوانء ٿو ته پنهنجي ڀيڻ جي زندگيء جي باري ۾ ڪجهه سوچ يار ڪجهه سوچ. هي وري مئا ڪاڏهون آيا. اڄ سياڻي وجهن هن ڳچيء ۾ هٿ. ناني سياڻي، او ناني سياڻي، ٻه منٽ بيهه، منهنجي ڳالهه ته ٻڌ. ڪانه بيهندي ماسات، ڪانه بيهندي. ڇڏينس. وچ گهٽيء ۾ بيهي ماڻهو کلائيندين ڇا؟ ماسات وڙهانس ڪونه پيو، ٻيو ڪم هيس. پر هوء ته ائين ٿي سمجهي نه ته مون سان وڙهندا. ماسات جيڪڏهن وڙهڻو هجي ها نه ته گهر ۾ گهڙي وڃي وڙهانس ها. گهٽيء ۾ نه. ها ڀلا ٻيو ڪهڙو ڪم هيس؟ ماسات مان هن نڀاڳي جي هٿان سدوري ڏي نياپا موڪليندو آهيان ۽ جيسيتائين گورام واپس اچي مان ته چوان ٿو ته مان سدوري کي ڀڄائي هليو وڃان. ها ماسات اهو ته مان به چاهيان ٿو. جيڪا سلطان وارن اسان سان ڪئي آهي نه انهن سان به ڪم اهڙو ئي ٿيڻ گهرجي. ماسات صرف تون منهنجو ساٿ ڏي. پوء تون ڏس ته مان ڪيئن ٿو توکي سلطان وارن جو پٽڪو ڌوڙ ڪري ڏيکاريان. مان توسان گڏ آهيان ماسات، تون رڳو سدوري کي راضي ڪر. ڇا ٿيو سلطان جو ابا؟ ٻن ٽن دوستن کي مان چئي آيو آهيان، الله ڀلائي ڪندو. رات تائين ادا آزاد ته ٿي ويندو نه؟ اڄ رات ته ڪونه ڇٽندو، لڳي ٿو ٻه ٽي ڏينهن لڳي ويندس. اها خبر پئي ته فرياد ڪنهن ڪئي؟ اهو سڀ ڪم سانوڻ ۽ ريس جو آهي. هي سڀ ملي اسان کي جهڪائڻ ٿا چاهين. توهان به پرائي ڇوڪريء جي ڪري سانوڻ کي ٻڌي کڻي آيا هيؤ. وريام کي وڃي جيل ۾ ڪٽرايو. ڪهڙي ضرورت هئي گهرام جي ڪري دشمني ويهارڻ جي؟ ماسي، گهرام هاڻي پرايو ناهي رهيو. ادي ۽ ان جو رشتو ٿي ويو آهي. جيڪڏهن هن کي ڪجهه ٿئي ۽ اسان ان جي لاء ڪجهه نه چئون ته ماڻهو اسان کي ڇا چوندا؟ پٽ هاڻي ته رشتو ختم ٿي چڪو. هاڻي ڇڏيو انهن خبرن کي، توهان وڃي ماني تيار ڪيو. هيء دنيا.